دراہ باتے شرفداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ دوران باتے۔ وش اتکے ماں بلوچی مراگش بام شبینا۔ مئے مرچیگیں سرحال انت عطا شاد ءِ درشان داب، نبشتہ و خیال رفیق عاجز ئیگ انت۔ ما مہر ءِ خمارا سریں بندیگی ءِ قربان، اے زہر پہ آجوئی ءَ ارواہے و ساہے۔ شعری پڑا عطا شاد ءِ مزنی ءِ یک مستریں نشانی یے آئی ءِ درشان داب ءِ ارزشت ءِ زانگ و درجنگ و رواج دئیگ انت۔ آئی ءِ درشان داب ءِ ارزشت ءِ زانگ و درجنگ و رواج دئیگ انت۔ اے نہ انت کہ عطا ءِ حیاتی ءِ وہد ءِ ایدگہ شاعر ہچ ارزشت نہ داراں یا کہ عطا ءَ چہ پیسر گوستگیں بے مولاں۔ شاعری ءِ پڑا بلوچی لبزانک ہچ دور و باریگا نیزگار نہ بیتگ۔ عنقا ءَ گوشیت کہ داں نہ شنگ انت مئے سرا تئی ششتگیں بیکانی نود، بنت مئے زند ءِ گلاب ءِ تازہ تاک و پن کجا۔ چہ عنقا ءَ پد اے رنگ و اے کشک عطا ءَ پہ وتی درانگازگ ءَ درچتگ ات و پدا عطا ءِ گورا اے چد و گیشتر شاہگان و توانائیں دروشمی ءَ دپ کپاں۔ ہمک لبز ءَ دست بستگ انت و سر جہل کتگ۔ اوشتاتگ انت کہ نبشتہ ءِ وہد ءَ عطا ءَ پہ ما کار بکپیت و مئے زندگی ابدمان بہ بیت۔ پہ نبشتہ کار ءِ حدیا پہ وانوک ءَ ہم درشان داب مزنیں ڈکے گپت کنت۔ اے درگت ءَ ہنامی ڈوبری گوشیت کہ درشان داب ءِ منت ءَ ما کجام یک ساچشتکاری ءِ ساچشت ءِ وانگ و ٹپاسگ ءِ وہد ءَ آئی ءِ ذات ءَ یا آئی ءِ شخصیت ءَ گوں نزیک تر بیں و چریشی ءَ یک فائدگے ایش انت کہ مئے وتی جند ءِ ذات ءِ تہا بازگونگی و شاہگانی ودیگ بیت۔ لیوکس گوشیت کہ لبزانکی درشان داب یک انچیں در و وسیلہ یے کہ چرآئی ءِ منت ءَ یک ذاتے دومی ذات ءَ ہوار گیپت گوں۔ چریشاں ابید شئیر ءِ یک شری ایش انت کہ رمز و ایما و اشارہ ءِ منت ءَ شاعر ءَ وتی جوزگانی مہرگ کمائیگی انت۔ شاعر اے نازرکیں کار ءَ ہما وہد ءَ کت کنت یا کنگ ءَ سوبین بیت کہ وتی ہیال ءَ چندے لبزانی تہا سرپوش بہ کنت و دیما بیاریت۔ عطا ءِ سوبمندی انت کہ آئی ءَ ازم ءِ نازرکیانی خیال داراں کتہ و خیال ریچاں کتگ انت۔ اے نہ انت کہ شاعر وتارا چہ چاگرد ءَ، چہ دودمان و راجمان ءَ سست کنت۔ ظاہر و ڈن ءِ دنیا ءِ سرجمیں رنگ نبشتہ کار ءِ تہا مان رچنت، باطن بید ظاہر ءَ انچو نیزگار بیت کہ پہ دانکی ءَ ہم کپیت۔ بلے یک ہبرے ہست کہ ظاہر اگاں زورمند تر بہ بی، گڑا ازم نزایان و چیر تران کنت۔ زیمری چاڑ و زیبائی لگتمال باں۔ شئیر ءَ وتی درشانگ ءِ در و وسیلہ بکن، بلے لیکہانی لچہ ءِ بڈا مہ دئے۔ لیکہ و نظریہ ازم ءِ پوشاکانی تلا بہ باں، بزاں لیکہ چہ ازم ءَ پیسر مہ بی۔ عطا ءَ وہدے بلوچی ءَ شئیر نبشتہ کنگ بنگیج کتگ، گڑا اے وہد ءَ اردو زبان ءَ منتگیں شاعرے لیکگ بیتگ۔ پمشکا آئی ءِ بلوچی ءِ بنداتی نبشتہ کتگیں شئیر لائق و بے درور بیتگ انت۔ چیا کہ شئیری ازم ءِ رپک و ہنر چہ پیسرا توانا و مہکم بیتگ انت۔ چوش کہ منی بنگپ آئی ءِ درشانداب انت، نی دیما ہمے نیمگا ترینان ءَ گوشاں کہ عطا ءَ اے ہبر گوں وتا گیشینتگ کہ منا لس گونگا شئیر نبشتہ کنگی نہ انت، پمشکا پیسرا منا وتی لبز امبار مزن و شاہگان کنگی انت۔ وتی وت گوش بزاں ریڈیو ءِ کار ءِ وہد ءَ ہلک و دمگ و کلگ و کوچگاں کوہنیں ازمکار، پہلوان، کسہ کار و سوت و زیمراں گوں بندوکیں زبان زانت لوٹائینتگ انت و چراہاں لبز، کسہ، چاچ و بتل و آہانی گالوار دربرتگ انت۔ و اے کار ءِ ہمراہی ءَ زبان ءِ سئیں گالوار ہم وتی لبز امبار ءِ تہا ہوار گیتکگ انت۔ وہدے بنگپ ءِ ہبر کئے، گڑا اے ہبر پدر بیت کہ عطا ءِ دور ءِ ایدگہ شاعر بنگپ ءِ درگت ءَ چرآئی ءَ سک دور و گستا نیاں۔ یکیں وہد ءِ تہا زندگ بئیگ ءِ، یکیں جاور و ہالانی تہا ردگ و مزن بیئگ ءِ سان و اثر درستاں زرتگ۔ عطا ءِ گورا گہگیری ءِ لیکہ ہم توانائیں رنگے ءَ گندگ ءَ کئیت۔ آدگہ شاعر وتی درشانداب ءِ گیشینگ و رواج دئیگ ءَ عطا ءِ رنگ و حد ءَ سوبمند نہ بیتگ انت۔ شئیر ءِ نگدکار اے جیڑہ ءِ گیشینگ ءَ مدام بہر و بانگ بیتگ انت کہ شئیر ءِ زبان لسگونگ ءَ کارمرز کتگینے مہ بیت، بلکیں چرآئی ءَ یک گچینیں زبانے درجنگ بہ بیت کہ زیمر ءِ لذت و زیبائی ءَ سرریچ بہ بیت۔ چیا کہ شئیر نازرکیں چیزے، گوں ارواہ ءِ تاراں تران کن و چار و چندے لبزانی رنگاں گوں عکسانی دنیایے ساچگ یا دریایا کنزگی ءِ تہا نادینگ ءِ ازم و ہنرے۔ شاعری ءِ تہا اے کار ءِ وتی ازمی نامے ہست انت کہ ما آئی ءَ درشانداب گوشیں۔ پر اے کار ءَ شاعر ءُ ازمکار ءَ چیدگ، چہر ءُ شبین، گال ءُ جوڑشت ساچگ ءُ وتی ازم ءِ تہا رواج دئیگی انت۔ عطا ءِ مزنیں کمالاں یکے ہمیش انت کہ وتی شعرانی رداں ردانک ءُ رم ءِ رنگ ءُ دروشم ءَ زیرگ ءَ نئیلیت۔ زیمر ءُ زیبائیاں پیسر کنت۔ شاہگان ءُ مزنیں بنگفاں اشارہ ءِ زبان ءَ دیما کاریت ءُ شعر دوگونگ ءَ دیما کئیت۔ باز شعر ءِ تہ ءُ توکاں خیال ءُ مارگ ءُ باہند کمائگ بنت ءُ باز شعر وانوک ءَ چاڑ ءُ کیفیتی ءِ تام ءُ لذت ءَ بکشائیت۔ عطا ءِ شعر گیشتر خیال ءُ بنگپ وتی شکم ءِ تہا دارنت۔ آئی ءَ وتی دور، وتی باریگ، وتی جاورحال، وتی گوست، وتی مرچیگ ءُ باندات درست چارتگ ءُ مارتگ ءُ وتی مجگ ءَ گوں پیوستگ انت ءُ تخیل ءِ میار ءُ باہوٹ کتگ انت۔ آئی ءِ کارمرز کتگیں لبز چہ مانا ءُ بزانت ءَ سرریچاں۔ اگاں آئی ءِ لبزاں لبز بلد ءِ مانا ءَ بچاریں ءُ بزیریں، گڑا عطا ءِ دزجنگ ءُ درجنگ چہ ہر کار ءَ گرانتر بیت، پرچا کہ عطا لبزاں اشارہ ءِ ہنر ءَ کارمرز کنت۔ بیا کجائے منی سچکانیں ہیال ءِ اوتاگ، چم ارسی پہ تئی نگرہیں دید ءِ ہتم ءَ۔ سچکانیں ہیال ءِ اوتاگ ءُ پدا نگرہیں دید ءِ ہتم۔ دیمترا بچار۔ تئی آبریشمیں ملگور ءِ سمینی ساہگ، منی تبدازگیں زردار ءَ کدی امبازی۔ ادا سمینی ساہگ یا تبدازگیں زرد، اشاں ہما کس درجت کنت کہ شعری ازم ءِ نازرکیانی شناسا بزانت۔ ہبر دو نہ بیت، ما گوشیں کہ عطا گران انت، ما اے سرپد نہ بیں۔ من ءُ تو داں عطا ءِ شاعری ءَ حدی ءَ سرپد مہ بیں، گڑا بزان کہ ما ہنی ئیں دور ءِ بلوچی شاعری ءِ نامدار ءُ تامدارتریں لذت ءُ تاماں زبہر ایں۔ چیا کہ عطا مئے جند ءِ دور ءُ باریگ ءِ راستیں ءُ حقیں توار ءِ نام انت۔ عطا ءِ فہمگ وانوک ءَ شعری لذت ءَ ابید زانشت ءُ سرپدی ہم باز دنت۔ ءُ عطا ءِ کمال ایش انت کہ آئی گورا ازم ءِ ہمک لوٹ پہ کچ ءُ کساس انت۔ مثال ءِ ہبرا عطا ءَ وتی شعرانی تہا ایوکا زلورت ءِ ردا چہر کارمرز کتگ، چیا کہ گیشیں چہر ءِ کارمرز شعر ءَ چہ تام ءُ مانا ءَ زبہر کنت ءُ شعر ءِ مانگیشگی کش ءُ پہناتاں مزن کنت، پمشکا انچو ہمودا کہ لازم بیتگ، آئی ءَ چہر ءُ چیدگ کار گپتگ انت۔ یک گپے گیشتگ کہ بلوچی شاعری ءِ سیمی دور ءِ بنگیج ءَ بگر داں ہنیگ ءَ ہر ہما شاعر ءَ کہ پہ وتا نام ءُ توارے پشگیتکگ، گہگیری ءِ مئیل ءُ تب آئی ءِ شاعری ءِ گیشتریں بنگپ انت۔ اے تب ءُ مئیل ءُ اے توار کسی ءِ گورا برز انت ءُ کسی ءِ گورا چد ءُ بزتر انت ءُ کسی ءِ گورا سرپوش انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔